بھائی، بیا وشوالی۔ چونے گڑے دا موسم؟ چونے وشیں جاگہے ہو۔ اے گوات کشگی موسم، پدا اے وڑیں جاگہ، تکتاں۔ پدا بہت پیپسی آ۔ زبردستیں جاگہے ہو۔ دا آیان کنے بریں۔ My name is Shafi Muhammad. وشوالی۔ ہاں۔ تو وڑا قوم ءَ چی پیغام دیئے؟ تو شے وڑیں تفریح بکنا، وڑیں جاگہ بیایا۔ او موشی بادے وڑیں جاگہ بیا کہ میں بلوچستان تو وڑیں جاگہ سے خاص تربت توکا پدا۔ ہاں، شوق جاگہ کشی کشمیر میں مکو کشمیر ہے۔ اے جاگہ کا ذہن پچ بی۔ ذہن فریش بی۔ باری ما ہمیش۔ اے گواتش کپتم۔ جاگہ ما واجب کجان جاگہ، بلے ہر کس پدا کمنٹس لکھی کجان جاگہ ہیں ہو۔ وشوالی۔ ہاں۔ تئی واسطہ بلے اے وڑا پادانی شہر نے چکر را بگو چیا؟ لاگت۔ او، تی ورزش بی۔ منی واسطہ۔ تئی واسطہ ہم شر رہی۔ او، این گوچا۔ اے زانے ورزش زنڈیا پزوریا کار نہیں۔ این گوشا، یہ پوائنٹ۔ یہ پوائنٹ ہو زبردست پوائنٹ ہے۔ ہاں، یہ بات کرنا۔ اچھا۔ اچھا۔ جاگہ ہو۔ اے گوات کشگی موسم، پدا اے وڑیں جاگہ۔ زبردستی جاگہ ہو۔ واہ شفیع محمد، من چونیا فلمے بنائینگا اوں۔ من سب وتی آئیڈیا دیانی۔ نوشی کہانی ءَ تو بہ لکھ منا بدے۔ چہ کہانی لکھگ تو سک زبر ہے نا۔ نو وشوالی تو فلمے بنائینے شی کہانی ءَ من بہ لکھاں؟ جی ہاں۔ بلے کہانی اے وڑا ایں۔ شپے تہاریں ترے دستا دا۔ چی دستا دا؟ من روچا دستا دے، دستا دا؟ یہ واجہ سوالی تو آ چیزا سمجھگا ہے، آ چیز نہیں، چراگ، چراگ ترے دستے دا۔ چو تو دلارا شو۔ تو کہانیا گوش دار نا۔ ہاں، بگوش۔ تو ہمائے اوشتاتگے نو چراگ تی دستا داتا، چراگ روکے۔ اچانک نو ما اوشتاتگاں فوٹو کشگاں، چک، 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 نو ویڈیو بنانگاں۔ اچانک کہ طوفانے، طوفانے کہ چراگ میری۔ ہاں۔ چراگ کہ میری، تہاری بی ترا موزے دستا داں۔ موزے دستا داں؟ اے چونے کہانی آ؟ مطلب کہانی رو تو نیل بگو نگی کہانی کو بیل پہ ابرے۔ تو دستا داں بس موزے داں، اے من چونے کہانی آ؟ اور کہانی ہمشی روان ہے نا، بس اور اس گوش نہ بارے شری سرا نا، گپ پیسرا شروع ہے۔ کہانی اور نہ لکھاں تھے جا۔ اے کہانی مطلب شر کہانی بی دستا داں۔ دستا داں۔